السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس، كانت لهم جنات الفردوس نزلا. وقال الله تعالى في مقام آخر: والعصر، إن الإنسان لفي خسر. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. ہر قسم دی حمد و صلوٰۃ دے بعد، انتہائی قابل احترام و معزز سامعین کرام، بزرگو، بھائیو، دوستو، مسلمان عزیز ساتھیو، تہاݙا ساݙا معاشرہ اس وقت بہت بڑی تباہی دا شکار تھی چکے، اور تہاݙے ساݙے معاشرے دے اندر اس وقت افراتفری عام تھی چکی ہے۔ جیڑھے پاسوں اساں نظر ماروں، کہیں پاسوں ساکوں خیر، بھلائی، اچھائی نظر نہیں آندی، بلکہ ہر پاسا ساکوں فتنہ، فساد اور اختلاف نظر آندے۔ کݙہیں اساں تساں غور کیتے کہ حالات مشکل کیوں تھی چکے ہن؟ انہیں حالات دے اوکھے تھیوݨ دی وجہ کیا ہے؟ کݙہیں غور کیتے سے؟ نہیں۔ اولاد اپݨے والدین دی نافرمان تھی چکی ہے، والدین دا ادب احترام موجود نہیں، رشتہ داریں دے نال حسن سلوک نہیں کیتا ویندا، ہمسائے دا خیال نہیں کیتا ویندا، حقوق اللہ اور حقوق العباد دا خیال نہیں کیتا ویندا۔ ساݙا تہاݙا معاشرہ اس وقت مشکل حالات وچ کیوں ہے؟ جیڑھی میکوں وجہ سمجھ آئی ہے، میں او وجہ تساں احباب دے سامݨے رکھݨا چاہنداں۔ دعا ہے کہ اللہ تعالیٰ اساں مسلمانیں کوں صحیح طریقے دے اتے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ پیارے بھائیو، دوستو، عزیز ساتھیو، جیڑھی بات معاشرے دی وگڑݨ دی میکوں سمجھ آئی ہے، او اے ہے کہ اساں تساں مسلمان اس وقت دین کنے دور تھی چکے ہیں۔ دین کنے دوری ہے۔ صحیح معنی اساں دین اسلام دے اتے عمل نہیں کیتا۔ صحیح معنی دین اسلام کوں اساں سمجھا نہیں۔ نہ ساکوں نماز دا پتہ ہے، نہ ساکوں صدقے دا پتہ ہے، نہ ساکوں قربانی دا پتہ ہے، نہ ساکوں قیام اللیل دا پتہ ہے، نہ ساکوں عبادت دا پتہ ہے۔ صحیح معنی اساں دین کوں سمجھا نہیں۔ جیڑھی بات میکوں سمجھ آئی ہے کہ اساں تساں مسلمان اس وقت نیکی کیں، عبادت کیں دور تھی چکے ہیں۔ جݙݨ دے اساں نیکی چھوڑی ہے، اللہ دی عبادت چھوڑی سے، غیریں دی عبادت اساں شروع کیتی ہے، ہوں ݙینہہ دا ساݙا معاشرہ تباہی دے اندر پہنچ چکے۔ ہوں ݙینہہ دا ساݙا معاشرہ فتنے اور فساد دے اندر مبتلا ہے۔ ہوں ݙینہہ دے ساݙے معاشرے دے اندر خیر نظر نہیں پئی آندی، بھلائی نظر نہیں پئی آندی۔ حالانکہ قرآن پاک وچ اللہ تعالیٰ نے بے شمار مقامات تے تہاکوں ساکوں نیکی کرݨ دا حکم ݙتے۔ کہ تساں نیکی کیتی کرو۔ نماز نیکی ہے، پنج وقت دے نمازی بݨو۔ روزہ رکھݨا نیکی ہے، روزے دا اہتمام کیتا کرو۔ صدقہ کرݨا نیکی ہے، صدقہ کیتا کرو۔ سال اچ ہک مرتبہ زکوٰۃ ݙیوݨا بہت بڑی نیکی ہے، زکوٰۃ ݙتی کرو، اے نیکی ہے۔ کہیں دا روزہ افطار کراوݨا بہت بڑی نیکی ہے، سحری کراوݨا بہت بڑی نیکی ہے، نماز تراویح ادا کرݨا، جیندے بارے نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، فرض نماز دے بعد افضل ترین جیڑھی عبادت ہے، اللہ کوں محبوب ہے، او رات والی عبادت ہے، یعنی قیام اللیل۔ اے وی نیکی ہے۔ اساں نیکی کے دور تھی چکے ہیں، حالانکہ بندے کوں اللہ تعالیٰ نے جنت عطا کرݨی ہے نیکی دی وجہ کے۔ اللہ اپݨے بندے دے اتے راضی تھیندے نیکی دی وجہ کے۔ اللہ فتنے کے بچیندے نیکی دی وجہ کے۔ اللہ اختلاف کے بچیندے نیکی دی وجہ کے۔ اللہ جھڳڑے کے بچیندے نیکی دی وجہ کے۔ اللہ تنازعے کے بچیندے نیکی دی وجہ کے۔ اللہ اپݨے بندے دی حفاظت کریندے نیکی دی وجہ کے۔ اللہ اپݨے بندے دی ہر وقت اپݨے بندے دی اللہ مدد کریندے نیکی دی وجہ کے۔ اساں تساں نیکی کے دور ہیں۔ صحابہ کرام کوں ݙیکھو، انہاں دے دل اچ ہر وقت نیکی دی فکر ہوندی ہے۔ اے وی نیکی والا کم میکوں کرݨا چاہیدا ہے، اے وی نیکی والا کم میکوں کرݨا چاہیدا ہے۔ فلاں صحابی نیکی والے معاملات اچ میݙے کے اڳوں کیوں ہے؟ میکوں نیکی زیادہ کرݨی چاہیدی ہے۔ کاش ایہا تڑپ، ایہا سوچ اڄ اگر تیݙی ہوندی، ایہا سوچ اگر میݙی ہوندی، یقیناً اللہ تہاکوں ساکوں فتنے کے وی محفوظ کرے ہا تے اللہ تہاݙے ساݙے حالات وی بہتر بݨاوے ہا۔ نیکی کرو بھائی، موقع ہے، اللہ تعالیٰ نے تہاکوں ساکوں موقع ݙتے۔ رمضان المبارک دا بابرکت مہینہ، اور ایں مہینے اچ نیکی دا حکم تہاکوں ساکوں ݙتا ڳئے، اور ایندے اندر نیکی دا جیڑھا بدلہ ہے، اللہ نے زیادہ عطا کرݨے، اللہ نے وافر عطا کرݨے۔ قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے فرمائے، أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اعلان فرمائے، اللہ فرمیندے، بے شک او لوگ جیڑھے بندے ایمان گھن آئن، ایمان گھن آوݨ دے بعد نیکی کریندن، عمل صالح کریندن۔ اللہ فرمیندے، نیکی کرݨ والے بندے، عمل صالح کرݨ والے بندے، اچھائی کرݨ والے بندے، چنڳائی کرݨ والے بندے، اللہ فرمیندے، انہیں لوگیں دا مقام جنت ہے۔ میں اللہ نے انہاں کوں جنت عطا کرݨی ہے، تے جنت دے اندر میں اللہ نے انہاں دی مہمان نوازی کرݨی ہے۔ میں اللہ نے انہاں کوں جنت عطا کرݨی ہے۔ جنت ملسی نیکی دی وجہ کے، تے جنت دے اندر مہمان نوازی ملسی نیکی دی وجہ کے۔ اللہ اپݨے بندے دے اتے راضی تھیندے نیکی دی وجہ کے۔ اللہ بندے کوں فتنے کے بچیندے نیکی دی وجہ کے۔ اللہ اپݨے بندے کوں جھڳڑے کے بچیندے نیکی دی وجہ کے۔ اللہ دے قرآن دا ݙوجھا مقام، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اعلان فرمائے، اللہ فرمیندے، والعصر، قسم زمانے دی، قسم زمانے دی۔ اللہ نے اتھاں زمانے دی قسم چا کے زمانے کوں اللہ پاک نے اہم قرار ݙتے۔ او میݙے بھائیو، اللہ اتھاں مکے دی قسم وی چا سڳدا ہا، لیکن اللہ نے زمانے دی قسم چاتی ہے۔ اللہ مدینے دی قسم وی چا سڳدا ہا، اللہ نے زمانے دی قسم چاتی ہے۔ اللہ اپݨے پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی قسم وی اللہ چا سڳدا ہا، لیکن اللہ نے زمانے دی قسم چاتی ہے۔ زمانے دی قسم چا کے اللہ نے زمانے کوں اہم قرار ݙتے۔ اللہ اتھاں رات دی قسم وی چا سڳدا ہا، لیکن اللہ نے رات دی قسم نہیں چاتی۔ اللہ نے اتھاں زمانے دی قسم چاتی ہے۔ اللہ ݙینہہ دی قسم وی چا سڳدا ہا، لیکن اللہ نے ݙینہہ دی قسم نہیں چاتی۔ اللہ نے زمانے دی قسم چا کے زمانے کوں اللہ پاک نے اہم قرار ݙتے۔ اللہ پاک اتھاں سورج تے چندر دی قسم وی اللہ چا سڳدا ہا، لیکن اللہ نے چندر اور سورج دی قسم نہیں چاتی۔ اللہ نے زمانے دی قسم چاتی ہے۔ اللہ فرمیندے، والعصر، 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 قسم ہے میکوں زمانے دی، ان الانسان لفی خسر، بے شک انسان گھاٹے دے اندر ہے، انسان نقصان دے اندر ہے، انسان خسارے دے اندر ہے، مگر اللہ پاک نے گھاٹے اور خسارے کنوں انہیں لوگیں کوں بچائے۔ اللہ فرمیندے، جیڑھے جیڑھے لوگ ایمان گھن آئن، ایمان گھن آوݨ دے بعد ول نیکی کریندے ہن، عمل صالح کریندے ہن، ایمان وی گھن آئن، نیکی وی کریندے ہن، ایمان وی گھن آئن، نمازیں دا وی اہتمام کریندے ہن، ایمان وی گھن آئن، روزے دا وی اہتمام کریندے ہن، ایمان وی گھن آئن، صدقے دا وی اہتمام کریندے ہن، ایمان وی گھن آئن، فجر، ظہر، عصر، مغرب، عشاء وی پڑھدے ہن، ایمان وی گھن آئن، ایمان گھن آوݨ دے بعد مہمان نوازی وی کریندے ہن، ایمان وی گھن آئن، ایمان گھن آوݨ دے بعد مسجد دی ݙیکھ بھال وی کریندے ہن، ایمان وی گھن آئن، ایمان گھن آوݨ دے بعد رشتہ داری دا خیال کریندے ہن، ایمان وی گھن آئن، ایمان گھن آوݨ دے بعد ہمسائیں دا وی خیال کریندے ہن، ایمان وی گھن آئن، ایمان گھن آوݨ دے بعد اللہ دے بندیاں دی فکر وی کریندے ہن، ایمان وی گھن آئن، ایمان گھن آوݨ دے بعد نیکی کریندے ہن، عمل صالح کریندے ہن۔ اللہ فرمیندے، حق دے اتے ڈٹ ویندے ہن، حق دی تلقین کریندے ہن، صبر دے بارے لوگیں کوں وعظ و نصیحت کریندے ہن۔ اللہ فرمیندے، ایہے تاں لوگ ہن جنہاں واسطے میں اللہ پاک نے اپݨی جنت دی مہمان نوازی کرݨی ہے۔ ایہے لوگ ہن نیکی کرݨ والے، نیکی دی اہمیت کوں سمجھݨ والے، صبح و شام نیکی دی فکر کرݨ والے، جیڑھے لوگ نیکی کریندے، نیکی کرݨ دا بدلہ جنت، اور جنت وچ اللہ نے انہاں دی مہمان نوازی کرݨی ہے۔ اللہ فرمیندے، فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ، تساں ذرہ برابر نیکی کرو، چھوٹی نیکی کرو، میں اللہ تہاݙی چھوٹی اور ذرہ برابر نیکی کوں وی میں اللہ ڄاݨدا۔ اساں تے چھوٹی نیکی کوں چھوٹی سمجھ کے چھوڑ ݙیندے ہیں۔ ایں چھوٹی نیکی دی وی بڑی اہمیت ہے۔ اللہ تیݙی ذرہ برابر نیکی کوں وی ڄاݨدا ہے۔ نیکی کرو بھائی، نیکی کرو۔ اڄ اللہ پاک نے تہاکوں وقت ݙتے، اڄ اللہ نے تہاکوں موقع ݙتے۔ ݙیکھو، کئی ایسے لوگ ہن جنہاں نے پچھلے سال ساݙے کٹھے سحری کیتی ہے، پچھلے سال جنہاں نے ساݙے کٹھے افطاری کیتی ہے، پچھلے سال رات دا قیام ساݙے کٹھے کریندے ہن، اڄ او نظر نہیں پئے آندے۔ اساݙے اتے وی موت آوݨی ہے، اساں وی دنیا کنوں رخصت تھیوݨے، لیکن نیکی، اڄ اللہ پاک نے تہاکوں ساکوں موقع ݙتے، زندگی دے چند لمحات اللہ پاک نے عطا کیتے ہن، اساکوں تہاکوں نیکی کرݨی چاہیدی ہے۔ صحیح بخاری مسلم وچ روایت آندی ہے، نبی علیہ الصلوٰۃ والسلام، اللہ دے پاک پیغمبر نے فرمائے، ہک عورت ہے جیڑھی بڑی گناہگار عورت ہے، بڑی سیاہ کار عورت ہے، بڑی خطا کار عورت ہے، گناہ زیادہ کیتن سی، غلطیاں، کمیاں، کوتاہیاں ایں عورت نے زیادہ کیتن۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، ہک ݙینہوار اے عورت نکل پئی ہے، سفر دے اندر پئی ویندی ہے، راستے دے اندر ایں عورت کوں بکھ اور پیاس نے کافی نڈھال کیتا ہویا ہے۔ بکھ اور پیاس دی وجہ کنوں اے عورت کافی پریشانی دے اندر ہے۔ اللہ دے پیغمبر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے، حتیٰ کہ ایں عورت نے سڄے پاسے نظر ماری ہے، کھٻے پاسے نظر ماری ہے، ہر پاسے نظر مارݨ دے بعد کتھاؤں ایکوں کوئی چیز نظر نہیں آئی، آبادی وی کتھاؤں نظر نہیں پئی آندی۔ ایکوں پاݨی دی وجہ کہ پاݨی دی ایکوں زیادہ طلب ہے۔ آپ نے فرمایا، عورت چند قدم اڳوں تے ڳئی ہے، ݙیہدی ہے سامݨے کنواں ہے، حتیٰ کہ کنویں دے اندر جتنا اے عورت پاݨی پی سڳدی ہے، پاݨی پیتس، اپݨی بکھ ختم کر کے واپس آئی ہے، ݙیہدی ہے کتے دا ٻچہ، پلیت جانور اللہ دی زمین دے اتے تڑپدا پئے۔ آپ نے فرمایا، ایں عورت دے دل اچ ہمدردی آئی ہے، ایں عورت دے دل اچ فکر آئی ہے۔ اللہ دے پاک نبی نے فرمایا، ایں عورت نے پاݨی چا کے کتے دے منہ دے اندر ٻیٹھی سٹیندی ہئی۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، اللہ پاک کوں ایندی نیکی اتنا پسند آئی ہے، ایندی ایں نیکی دی وجہ کے اللہ نے ایندے گناہ معاف کر کے، اللہ نے ایندیاں غلطیاں، کمیاں، کوتاہیاں معاف کر کے اللہ پاک نے عورت کوں جنت دا داخلہ عطا فرمائے۔ جنت ملدی ہے نیکی دی وجہ کے۔ نیکی کرو، صبح شام نیکی کرو۔ اللہ پاک نے تہاکوں ساکوں موقع عطا کیتے۔ وقت انتہائی مختصر ہے۔ ساݙے استاجی، مربی، محسن، خطیب پاکستان، خطیب ہر دل عزیز حضرت مولانا قاری یاسین حیدر صاحب حفظہ اللہ تشریف گھن ہن۔ انہاں دی موجودگی اچ میں مناسب نہیں سمجھدا کہ میں اپݨی بات کوں مزید اڳوں تے چلاواں۔ انہیں باتیں دے اُتے اتفاق کریندے ہیں۔ وآخر دعوانا۔